تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 384. در این برنامه ابراهیم سرخوش، کامران داروغه، منصور نریمان و جهانگیر ملک قسمت‌هایی را در دستگاه شور می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 384 تک‌نوازان.